بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، امید کرنا سارے بھینا بھرا ٹھیک ہوسو۔ میں تساں نا میزبان ہاشم علی چوہدری، تساں تکی رہے ساڑا یوٹیوب چینل۔ اج یونیک جی ویڈیو نی تے تساں نی خدمت وچ حاضر ہاں۔ تے ساریاں اگے ریکویسٹ ہے کہ چینل کی سبسکرائب کری چھوڑے۔ ساڑے نال انکل موجود ہن، انہاں نال گل بات کرنے آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، کیا ناں ہے تساں نا؟ محمد اکرم۔ تے تساں کتھا رہنے ہو؟ اساں لاہور دے رہن والے ہاں۔ لاہور دے۔ تے اے کدوں نے تساں اے گائیکی کرنے ہو یا گیت پڑھنے ہو؟ اے بڑی دیر تو، چھوٹے چھوٹے ہوندے ساں، بزرگاں دے نال آندے ہوندے ساں، بڑی دیر تو ایہی کم کرنے آں۔ صحیح۔ بچپن تھی تساں کرنے؟ بچپن تو، بچپن تو ہی۔ سکھیا کس کولوں اے؟ بس اے بزرگاں کولوں ہی سکھیا۔ ویورز، انہاں نی آواز تساں کی سنانے آں، تے اے سنے تے کمنٹ وچ دسے انہاں نی آواز کہہ جی ہے، تے مزید انہاں نال گل بات کرساں کلام سننے تو بعد۔ کیا سناسو؟ میاں صاحب دا کلام، حضرت میاں محمد بخش تھوڑے اچے بولو۔ رحمت اللہ علیہ عارف کھڑی فرماؤندے نے، اول حمد ثنا الٰہی، اے جو مالک ہر ہر دا، اس دا نام چتارن والا، ہر میدان نہیں ہردا۔ اک عام تمام میسر ہوندے، او تے نام اوہدا چت دھریا، رحم سکے سارے کردا، خیروں ساڑے ہریا۔ اے چڑیاں تو رب باز مراوے، پھر قہار سداوے۔ پتھراں دے وچ کیڑیاں تائیں او روزی آپ پچاوے۔ اے پتھر دے وچ کیڑے پالے، او تے آپ رزق پچاوے۔ ہر بندے دے عیب پچھانے، پھر وی بڑھدے پاوے۔ استاد نصرت فتح علی خان صاحب دی گائی ہوئی اک نعت پیش کر رہے ہیں پنجابی چ۔ سارے نبیاں دا نبی، سارے نبیاں دا نبی، امام سوہنیا، لکھاں تیرے تے درود تے سلام سوہنیا، لکھاں تیرے تے درود تے سلام سوہنیا۔ تیرے ورگا حبیب دس کیڑا اے، نہ رب دے قریب دس کیڑا اے۔ کوڑی رب نال تیری اے کلام سوہنیا، لکھاں تیرے تے درود تے سلام سوہنیا، لکھاں تیرے تے درود تے سلام سوہنیا۔ آئے در تے سوالی نوں نی موڑدے، دل کسے وی غریب دا نی توڑدے۔ تینوں ایہو جیا ملیا مقام سوہنیا، لکھاں تیرے تے درود تے سلام سوہنیا، لکھاں تیرے تے درود تے سلام سوہنیا۔ سارے نبیاں دا نبی توں امام سوہنیا، لکھاں تیرے تے درود تے سلام سوہنیا۔ اچھا، تے کس طرح سواد لگا ادھر کشمیر آنے نا، یا شروع تو جس ٹائم والد صاحب اچھنے شروع ہوئے؟ مسئلہ اس چیز دا ہے کہ اک روزی رزق دی تلاش چ انسان آ جاندا ہے۔ لوگ بڑے اچھے نے، بڑی دیر تو آن والے ہیں، ساڈا اک تعلق واسطہ بن گیا ہے۔ بس ایہی لوکاں دے پیار محبت دی خاطر آ جی دا ہے، ٹھیک ہے۔ او کہندے نے کہ کون کسے کول آندا تے قسمت لیاندی ہے ٹور۔ تے بس پیار محبت دے نالے پھر ٹر جائیدا، نالے بچیاں دا رزق کما لئیدا۔ تے جس طرح تساں نی آواز ہے، تساں پروفیشنل لیول پر کم کری سکنے ہو، تے او کرنے ہو پروفیشنل؟ او جی، ویسے پارٹی بنائی ہوئی ہے اک اپنی، جدوں کوئی شادی ویاہ دا فنکشن ہووے، کوئی عرس وغیرہ ہووے، لوگ بلاندے نے، تے او تے پھر پوری پارٹی لے کے آئی دا ہے۔ ٹھیک ہے، اے تے ویسے کہ یار آ جی تے پھرن ٹرن واسطے، جدوں کوئی شادیاں ویاہواں دا سیزن آؤٹ ہووے تے بس سنگیاں بیلیاں نوں مل گل جائیدا۔ اسے طرح پھر دے شادیاں ویاہواں دے فنکشن وی مل جاندے نے تے او وی کر لئیدے نے۔ تے تساں نا پسندیدہ سنگر کیڑا؟ ساڈے سارے ہی پسندیدہ سنگر نے، اج کل جیڑے چل جان، او سارے ہی پسندیدہ نے۔ نہیں، تساں کس کولوں زیادہ، تساں کس سنیا تے اس کولوں صحیح تساں امپریس ہوئے ہو؟ جی، استاد نصرت فتح علی خان صاحب، اے ساڈے پسندیدہ فنکار۔ استاد نصرت فتح علی خان۔ امید کرنا کہ اج نی ویڈیو تساں اچھی لگی ہوسی۔ مزید ویڈیوز مارے ساڑے چینل کی سبسکرائب کری چھوڑو۔ فی امان اللہ۔